Allah, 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 Allah. Hey, diwane hum sabhi sarkar ke haq char ke sidhi Umar Usman Ghani Haider Karar ke Allah, Allah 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 kaise kaise hain diye tamghe khuda ki zaat ne ashab sab maqbool hain sabit kiya ayat ne tu bata phir aur kya اوصاف ہے معیار کے صدیق عمر عثمان غنی حیدر کرار کے اللہ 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 ہے دیوانے ہم سبھی سرکار کے حق چار کے صدیق عمر عثمان غنی حیدر کرار کے اللہ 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 آپ کے گلشن کے پھولوں کی مثل کوئی نہیں ان حسینوں کا بدل کوئی نہیں شام صبح جو مزے لیتے رہے دیدار کے صدیق عمر عثمان غنی حیدر کرار کے اللہ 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 ہے دیوانے ہم سبھی سرکار کے حق چار کے صدیق عمر عثمان غنی حیدر کرار کے اللہ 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 کل جو عام انسان تھے پھر کیا ہوا کہ خاص ہوئے سرخ میں محبوب ہوئے ہر انتہا میں پاس ہوئے آلہ عرفہ ہو گئے محسن بنے سنسار کے صدیق عمر عثمان غنی